سلام كميت وعلو كبرات تخطاتلتي ايرترين ميديا نيتورك زيناتات ان اقربلكم ليديا تخلا مريمن بيتروس منقسنينا بقدامنت ارس زينا أبزوا كشباركا بزتجبرن إلى لابراتوري مرمراتات شمونت زيجاتات بكورونا فيروس ملكافهم ترجعتهم. أبتسنين نتفتت مئكاب مهرتن ترف مهرتن تبغي سلاسلالهم. مدبو هلالان وسلق أحن زبادوب من بابرو زيجاتات أب من محياش زمسكن استوات أو يجبرالهم. أب بريزيدنتاوم ريتش أبروكينا فاسو روتش مارك كابورة تعويتهم. ደቡብ ኮሪያን ቻይናን ንጉዳይ ኒውክሌሳዊ መደባት ሰሜን ኮሪያ ብዝምልከት ዲፕሎማሲያዊ ዘተ ክትሓባበራ ትረዳድየን ቻይና ኣብ ልዕሊ እታው ነቢት ኣውስትራልያ ማሕነቆታት ወሲና ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና ኣብ ዞባጋሽ ባርካ ኣብ ዝርከብ መወሸቢ ማእከላት ትማሊ 26 ሕዳር ብዝተገብረ ናይ ላቦራቶሪ መርመራታት 8 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጹ እዞም ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ብፍኑ ካብ ሱዳን ዝተመልሱ ዜጋታት ኣብ መወሸቢ ማእከል ኣዲባራ ተዓቂቦም ጸንሖም እዚ ከምዚል እንከሎ እቲ ቫይረስ ተረኺቦም ኣብ ሆስፒታላት ዞባጋሽ ባርካ ተዓቂቦም ሕክምናዊ ክንክን ክግበረሎም ዝጸንሑ 4 ዜጋታት ሓውዮም ነናብ ቤቶም ተፋንዮም በዚ መሰረት ኣብ ኤርትራ ጠቕላላ ቁጥሪ ብኮሮና ቫይረስ ዝተለፉ ዜጋታት ክሳብ ትማሊ 566 በፂሕሎ 477 ካብዚኦም ብዝተገብረሎም ሕክምናዊ ክንክን ሓውዮም ካብ ሆስፒታላት ዝተፋነው ክኾኑ ከለው 89 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ይርከቡ ሚኒስትር ጥዕና 26 ሕዳር 2020 ሓረስቶት ንዞባት ሰነይ ምህርትን ተርፍ ምህርትን ኣብ እዋኑ ንምእካብ ዘርእይዎ ዘለው ህርኩትነት ብኻልኦት ሓረስቶት ክሳዓብ ዘለዎ ኣብነታዊ ዕዮ ምዃኑ ሓላፊ ኣሃዱ ቁጠባዊ ልምዓት ናይቲ ንዞባ ኣቶ ድሪስ ኣሕመድ ሓቢሮም ሎማ ዓመት ክራማት ኣብቲ ንዞባ ዝዋቅዕ ዝናብ ብመጠን ብዙሕ እኳ እንተነበረ ኣብ ዝተወሰነ ግዜ መውቅዑ ኣብ ዘራእቲ ኣሉታዊ ጽልዋ ከም ዝነበሮ ዝሓበረ ኣቶ እድሪስ ብዘይካቲ ኣብ ትሕቲ መእለይ ውሕጅ ዓሊ ግድር ብደገፍ መስኖ ዝለምዕ ክረምታዊ ሕርሻ ዝበዝሐ ዘራእቲ ከምቲ ትጽቢት ዝተገብረሉ ከም ዘይኮነ ኣነጺሮም ንኩነታት ማሕረስ ብዝምልከት ኣብ ዝሃቦ ሓበሬታ ድማ ኣቶ እድሪስ ሎም ዘመን ክራማት ኣብቲ ንዞባ እኹላት ትራክተራት መንግስቲ ስለ ዝተመደባ ህዝቢ ብርትዓዊ ክፈሊት ኣብ እዋኑ ከም ዝሓረሰ እቲ ዝነበረ ዝናብ ግን ብመንጥር ግዜ ዘላቕነት ስለ ዘይነበሮ ኣብ ዝበዝሐ ምምሕዳራት ከባቢ ምህርቲ ትሑት ምዃኑ ኣብሪሆም ህዝቢ ዝርከቡ ኣካልን ንምግቢ ጥሪት ዝጥቀመሉ ተረፍ ምህርትን ሰዓርን ንምጥርናፍ ዘርእዮ ዘሎ ትግሃት ዘመጎሰ ኣቶ እድሪስ እቶታውነት ክረምታዊ ሕርሻ ንምኽዕባት ኣቐዲምካ ክግበር ዝግብኦ ንጥፈታት ዕቃባ ሓመድን ማይን ብግቡእ ዘይምትግባር ኣብ ርእሲኡ ድማ ምቅያራ ዝርእቲ ዘይምዝውታር ጠንቂ ናይቲ እናነከየ ዝመጽእ ዘሎ መጠን እቶትን ምድካም መሬትን ምዃኑ ብምጥቃስ ሓረስቶት ብሞያውያን ሕርሻ ንዝወሃቦም ምኽሪ ብግቡእ ከተግብሩ ኣተሓሳሲቦም ኣብ ንዞባት ሰነይ ኣብዛ ዓመት እዚ ልዕሊ 13,000 ሄክታር ብክረምታዊ ሕርሻ ከም ዝለምዐ ሰነዳት ኣሃዱ ቁጠባዊ ልምዓት የነጽሮም ኣብ ርሑቕ ገጠራትን ሓውሲ ከተማታትን ንዝነብሩ ካብ ወግዓውያን ፋይናንሳውያን ትካላት ናይ ምልቃሕ ዕድል ዘይረኽቡ ዜጋታት ንምግልጋል ካብ 1996 ዝነጥፍ ዘሎ ትካል ውህለላን ንኡስ ልቓሕን መውል ኣብ ዞባ ደቡብ መነባብሮ ዜጋታት ኣብ ምምሕያሽ ዝምስገን ኣስተዋጽኦ ይገብር ኣሎ እቲ ትካል ኣብ ዞባ ደቡብ ኣብ ቀዳሞት 9 ዋርሕ ናይ ዝዓመት እዚ ን134 ዓማዊሉ 8.6 ሚልዮን ናቕፋ ከም ዝዓደለ ሓላፊት ጨንፈር ኣቶ ትርፈ ገብረ ዮሃንስ ገሊጹ ካብ ዓማዊሉ ክእክቦ ካብ ዝመደበ 15 ሚልዮን ናቕፋ 8.5 ሚልዮን ናቕፋ ማለት 57 ሚእታዊት ከም ዝኣከበ ዝሓበረ ኣቶ ትርፈ ዓማዊል ቅድሚ ዝደለይዎ መጠን ገንዘብ ምውሳዶም ዘድሊ መምርሕን ሓበሬታን ከም ዝወሃቦም ብምጥቃስ ብዝረኸቦ ልቓሕ ተበጊሶም ኣብ ጽቡቕ ደረጃ መነባብሮ ዝበጽሑ ከም ዘለዉ ብሪሁ ዝበዝሑ ዓማዊል ኣብ ሕርሻን ንግድን ዝነጥፉ ምዃኖምን ዕዶም ኣብ ግዚኡ ከም ዝመለሱን ጠቒሱ ድማ ኩነታት ለበዳ ኮሮና ቫይረስ ምምዝባል ሕርሻን ምሕሳር ጥሪትን ዘራእትን ካብቶም ኣብ ምምላስ ልቓሕ ጸገማት ዝፈጠሩ ምዃኖም ሓቢሩ ኣቶ ትርፋ መወዳእታ ኣብቲ ዞባ 121 ዓዳውያን ባንክታትን ብጠቕላላ 7714 ዓማዊልን ከም ዘለዉ ብምሕባር ዓማዊል ናይ ቼክ ኣሰራርሓ ከዘውትሩ ኣተሓሳሲቡ እዚ ከምዚል እንከሎ ተጠቀምቲ መደብ ውህለላን ንኡስ ልቓሕን ኣብ ንዞባ ድዋርዋ ዝረኽቦ ናይ ልቓሕ ዕድል ብግቡእ ስለ ዝሰርሕሉ ምነባብሮም ንምምሕያሽ ከም ዝኽኣሉ ገሊጾም
ابن الزبا قال علوت أن حبرتسب نموحاس زتبقسه كم زسارتو مدبات تريت بعزوز تساتفو نبرتي تبقوت يتركب الله التمدب كاب كل تشحن 19 كسلاسل متنحو زحبره حلافي أقلقلوت عنا ابتن الزبا آتو محمود صالح زاقيت كاب 12 محدارات كبابي اتنشوعاته نتمدب ملو بملو كم زتقبرا قليتهم تنمي محدارات كبابي نتستسلسلن معق اب زكاتاتلا كوميتاتات اقيمنن حقتات نديفنن مهلاون تقيسو دما ديروت تريو تمحلالفت حمامات اننا كي ممصو قليصوم اما حدار نوزبا قال علو اتو محمود ابراهيم بوغنو حزبي اب طريتا كبابي امزغيبو زلو عاوت عقيبو زياده كدنفعو بملباو ناي سرح مشارخ اكلاتون غدن كغبرا ازخاخيروم دبوب كوريان تشاينان اب غداي نيوكليساوي مدبات سمين كوريا تبغاغيسو نوي حبزي سغومه دبلوماسياو زته كتحبابرا نزن متغبار دما بريزيدنت تشاينا شي جين بينغ اب قربا متاي اب دبوب كوريا عدت كغبر كمترادا معكنا زينا اقالحين كلتين هاجرات اب زمرد ازز بصحه ب 25 حدار اب دبوب كوريا وقعوا عدت زكايده مينستر غدات وصا تشاينا وانغيو مس بريزيدنت دبوب كوريا مون جاين اب زكايدو ركبيو بريزيدنت مون جاين تشاينا اب مسرح سلام كوريا تتعوتو زلهانا تران متحببارن مسغانا كم زقربه مع كانت زينا دبوب كوريا غليصن مينستر وانغ بوغنو هاجرو غداي حوس دسيت كوريا بدبلوماسياو زته طراي كفتحلو ويلا كمتامن غليصوم مينسترات غدايات وصا تشاينا دبوب كوريان ب 26 حدار اب كتما سولاب زغبرو تماتسال ركب كل مداياو زمدنا هاجراتهم نممعبال اب زخل زعباتات كمون لبع كورونا فيروس نمقطصار اب زدلي متحببارن موههادن تزداريبام تشاينان دبوب كوريان استراتيجيكاوان مشارخت مخانن زغلص مستر وانغيو اب مونغول علوت سمز كلتين هاجرات زغبر ركبات اب مرغغاص زوباوي سلامن رغاتن لولا قداسنت كم زلويو حبيروم اب معرب افريقيا هاجر بوركينا فاسو اب استخايد بريزيدنتاو مرجع بريزيدنت روتش مارك كابوره 57.8 ميتاوي الدمص بمركب كم تعوته هاجراو كوميشن مرجع هاجر تمالي 26 حدار افليطون باز مسرت ود 33 عامت بريزيدنت روتش مارك نزمت 5 عامتات نخالاي ابرنه هاجر كمرحين بريزيدنت روتش عاوتو دحر مرغاصو ابزهاو مغلصي سلام رغوننتن بلصغنان هاجرون مرغاص بمول عقمو كم سرح تمباصيو ينتقون جن تقام تسلفتات النازايد زمت زلو شبراو متكعتات اب مقلاسن صتا اب مرغاصن منغست بريزيدنت روتش مارك كابوره كم زبو خريم كغلصو صنيحم دبوب كوريان تشاينان اب غداي نيوكليساوي مدبات سمين كوريا تبغاغيسو نوي حبزي سغومه دبلوماسياو زته كتحبابرا نزن متغبار دما بريزيدنت تشاينا شي جين بينغ اب قربا متاي اب دبوب كوريا عدت كغبر كمترادا معكنا زينا اقالحين كلتين هاجرات اب زمرد ازز بصحه ب 25 حدار اب دبوب كوريا وقعوا عدت زكايده مينستر غدات وصا تشاينا وانغيو مس بريزيدنت دبوب كوريا مون جاين اب زكايدو ركبيو بريزيدنت مون جاين تشاينا اب مسرح سلام كوريا تتعوتو زلهانا تران متحببارن مسغانا كم زقربه مع كانت زينا دبوب كوريا غليصن مينستر وانغ بوغنو هاجرو غداي حوس دسيت كوريا بدبلوماسياو زته طراي كفتحلو ويلا كمتامن غليصوم مينسترات غدايات وصا تشاينا دبوب كوريان ب 26 حدار اب كتما سولاب زغبرو تماتسال ركب كل مداياو زمدنا هاجراتهم نممعبال اب زخل زعباتات كمون لبع كورونا فيروس نمقطصار اب زدلي متحببارن موههادن تزداريبام تشاينان دبوب كوريان استراتيجيكاوان مشارخت مخانن زغلص مستر وانغيو اب مونغول علوت سمز كلتين هاجرات زغبر ركبات اب مرغغاص زوباوي سلامن رغاتن لولا قداسنت كم زلويو حبيروم منغسي تشاينا اب مجمار زمت ورحت حساس تغباراو زخون محنقاتات اب لعل اتاو نبيت استراليا وسينا بمسرت حدش حق اتاو تشاينا استرالياويان اوفرتي كاب 100 كسب 300 ميتاويت كاب تقلال واغا سددم نغمرك تشاينا تحجا كتعزو كم زغددو زغلص منستر نغد تشاينا تسغمتي واحد النبيت استراليا اب مقطار لعل اجام كم زهلو حبيرون اتي سغمتي عداغات تشاينا كاب معلقلاق نمكلخال كم زحجزي منستر نغد تشاينا غليص زلو صلات فريات نبيت استراليا كاب منغستي بزغبرلو دغوما اب لعلت كالات فريات نبيت تشاينا صبلل كبل كم زرئ منستر نغد تشاينا بترغاغامي كخصص مصنحو صبصبات يحبرون فريات نبيت استراليا كابتي اب استراليا زشيطلو واغا نتحتي ناب عداغات تشاينا كقرب مصنحو بز دما زياده عداغا بحيتو كم زركب محبرا فريت نبيت تشاينا بترغاغامي كس كقرب مصنحو يغلاص ينتقون جن منغستا أستراليا تسقمتين حقاقات هجراو نجد زتحز مهان بمغلات عتريرو تقيمو الله
ሚኒስትሪ ሕርሻ ኣውስትራልያ በወገኑ እቲ ማሕንቆታት ክለዓል ናብ ኣህጉራዊ ውድብ ንግዲ ክስ ከም ዘቕርብ ኣፍሊጡ ኣሎ። ኣብ 2019 መጠን ሰደድ ነቢት ኣውስትራልያ ናብ ቻይና ኣስታት $900 ሚልዮን ምንባሩ ጸብጻባት ንግዳዊ ንጥፈታት ኣውስትራልያ ይሕብሩ። መንግስቲ ቻይና ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ካብ ኣውስትራልያ ዝግበር እታው ስጋ ከም ዝኣገደ ኣብ ልዕሊ እታው ስጋ ኣውስትራልያ ድማ ናይ 80% ቀረጽ እታው ከም ዝወሰነ ይዝከር። መንግስቲ ጀርመን ካልኣይ ማዕበል ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁጽጻር ዘጽንዑ እገዳታት ክቐጽል ወሲኑ። መንግስቲ ጀርመን ካልኣይ ማዕበል ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁጽጻር ዘተግበሮ ተሪር ናይ ምንቅስቓስ እገዳታትን ቅጥዕታት ማሕበራዊ ምርሕሓቕን ጸኒዑ ክቕጽል ወሲኑ። መራሒት መንግስቲ ጀርመን አንገላ ሜርከል ኣብ ዝሃበቶ ጋዜጣዊ መግለጺ እቲ እገዳታት እንተወሓደ ክሳብ 20 ታሕሳስ ክጸንዕ እዚ እኹል ምዘይከውን ድማ ክሳብ መወዳእታ ወርሒ ጥሪ 2021 ክቕጽል ከም ዝኽእል ኣጠንቂቓ። እንተኾነ ግን ኣብ ቅንያት በዓላት ልደትን ሓድሽ ዓመትን ንምፍኻሱ ውጥን ከም ዘሎ ቻንስለር ሜርከል ሓቢራ። ኣብ ጀርመን ጠቕላላ ቁጥሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ልዕሊ 1 ሚልዮን ናይ ዝሞቱ ድማ ልዕሊ 15,700 በፂሕሎም። ትማሊ 26 ሕዳር ኣብ ደቡባዊ ምብራቕ ህንዲ ዝበጽሐ ቦብላዊ ማዕበል ኒቫራ ዘስዕቦ ሓደጋታት ሰብኣዊ ንዋታውን ኣከባብያውን ዕንወት ከም ዘውረደ ተገሊጹ። ኣስታት 130 ኪሎሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ንፋስ ተደፊኡ ወሰናስን ክፍለ ሃገር ታሚል ናዱ ዝበጽሐ ቦብላዊ ማዕበል ብዘውረዶ ዕንወት ብሕዱ 5 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 175,000 ነበርቲ ኣብ ግዜያዊ መጽለሊ ክዕቀቡ ከም ተገደዱን ተቓሊሑ። በታ ሓደጋ ሓያሎ ኣዕኑድ ኤሌክትሪክን ኣግራብን ብምውዳቑ ኣብ ሰፊሕ ክፍላት ሃገር ታሚል ናዱ ኣንድራ ፕራዴሽን ፑዱቼሪን ኣገልግሎት ኤሌክትሪክ ተቋሪጹ ከም ዘሎ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ህንዲ ሓቢሮም። ንዝተሃስዩ ንምርዳእ 10 ኣሽሓት ኣባላት ኣህጉድታት ሲቪላዊ ድሕነት ናብተን ክፍላት ሃገር ተዋፊሮም ስራሕቲ ህፁፅ ረድኤት ኣብ ምክያድ ከም ዝርከቡ ድማ ተገሊጹ። ብሰንኪቲ ማዕበልን ዝሰዓበ ብርቱዕ ዝናብን ሰፊሕ ከባቢታት ከም ዘዕለቕለቐ ከምኡውን ሓደጋታት ምህማም መሬትን ውሕጅን ከም ዝሰዓበ እዩ ዝቃላሕ ዘሎ። እቲ ቦብላዊ ማዕበል ናብ ውሽጢ መሬት ኣብ ዘምርሓሉ ሓይሉ ተዳኺሙ እኳ እንተሎ ዝፈጥሮ ስጋኣት ግን ገና ከም ዘይተቐንጠጠ እዮም ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ህንዲ ዝገልጹ። ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ኣብ ምብራቃዊ ህንድን ባንግላዴሽን ብዝተኸስተ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋታት ብሕዱ 110 ሰባት ከም ዝሞቱ ሓያሎ ዓድታት ከም ዝዓነዋን ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ከም ዝበረሰን ይዝከር።